قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله الذي هدى وسلام على عباده الذين اصطفى. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتوكل على الله فهو حسبه. وقال رسول الله صلى الله عليه وسلم: هل أدلكم على ما يمحو الله به الخطايا ويرفع الدرجات؟ صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف بوانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں، قابل صد احترامیں چلوئے میتگ و بازارے بزرگ و جوانیں کماشاں اور لوڈ اسپیکر ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچگیں بابرکتیں شپ پشنبے شپیں۔ ما اور شما واجہ معراج احمد ءِ برجاہ داشتگیں پروگرام ءِ تہا واجہ میر خان اور نذیر احمد ءِ کمپان ءِ دپا یکجاہ و جمع ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گو شمئے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائینی۔ واجہ معراج احمد آرا اللہ رب العالمین چک و اولاد عطا فرمائینتا۔ ماشاءاللہ، باز مبارکیں نامے گونڈو ایر کتگی، محمد۔ اللہ تعالی اے گونڈو ءَ را مزنین و دراجیں بابرکتیں عمرے عطا بفرمائینی۔ اے گونڈو ءَ را اللہ تعالی مات و پتانی دلانی سردی اور چمانی نور ببنائینی۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک رندے یک مردے راہ ءَ روگا ءَ، اے مرد ءَ را سک باز تن ءَ پریشان کو۔ تن ءِ وجہ ءَ چہ بے قرار بو، پریشان بو۔ گرمی ءِ زمانہ ءَ ایشی ءَ را آپ بھی گون نیست ءَ۔ اے مرد ءَ اچانک یک چاہے دیست۔ اے مرد ہمے چاہ ءِ توکا سیڑھیانی ذریعہ شو، آپی وا، آپ ءِ ورگا چہ بعد ہمے سیڑھیانی ذریعہ ڈنا در اتک۔ ایشی ءَ ڈنا دیست کہ یک کچکے تن ءِ وجہ ءَ چہ آئی ءِ للک ڈنا لونجانیں اور تریں آکے چٹگا ایں۔ اے مرد ءَ دل ءِ توکا ہمے گپا را سوچے کہ ہما تنا منا گتگا، ہمے تنا اے کچکا را گتا۔ ہما تن ءِ وجہ ءَ چہ من پریشان اتوں، بے قرار و بے چین اتوں۔ ہمے تن ءِ وجہ ءَ چہ اے کچک پریشانیں، بے چینیں۔ ایشی ءِ دل ءِ توکا اللہ ءَ رحم و مہربانی مان کو۔ اے مردا سوچت، من اے کچکا را چون آپ بوارینی؟ اودا درپ نیستا، مٹکا نیستا، ڈول نیستا، ٹین نیستا کہ آئی ءِ ذریعہ چاہ چہ آپ در بکن۔ چونکہ اے مردا را چپل ءِ جاگہا چمڑ ءِ جراب پادا ہا۔ اے مرد چاہ ءِ توکا پتر، وتی ہمے چمڑ ءِ یک جرابے کشتی، آپا پر کو۔ نو چونکہ چاہا چہ ایشی ءَ را دراگی ایں، دوئیں دستانی گوما در کے، ایشی ءَ سوچے کہ من اے آپاں چون ببری ڈنا۔ تو اے مردا ہمے موزگے، چمڑ ءِ موزگا را، چمڑ ءِ جرابا را کہ آپا پر کتگا، وتی دپے گوما داشتی اور پدا ڈنا درات۔ اے مردا ہمے چمڑ ءِ جراب کہ آپا پرا کچک ءِ دیما ایر کو۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے کچکا وقتی کہ آپ وا، اللہ تعالی اے انسان ءِ اے محنت، اے مشقت، اے رحم دلی انچو دوست بو کہ اللہ تعالی اے انسان ءِ مغفرت فرمائیں۔ تو ہر ہما کارے کہ انسان اللہ ءِ رضا ءِ خاطرا بکن، اللہ تعالی اے وڑیں عمل دوست بی، اللہ اے عمل ءِ قدردانیا کا۔ منی عزیزاں، اے انسان ءِ دل ءِ توکا یک جانورے ءِ واسطہ مہربانی پیداک بو۔ چونکہ اللہ ءِ نبی ءَ وقتی کہ اے حدیث ءَ را بیان کو، صحابہ کرام نشتگ ات، انچو کہ شما نشتگے۔ صحابانی توکا چہ یک صحابی ءَ جست کو، یا رسول اللہ، ما اے جانورانی گوما شری کناں، اللہ مارا ثواب داں؟ اللہ ءِ نبی ءَ فرمائیت، ہاں، ان لنا فی البہائم اجر، کہ ما و شما جاندارانی گوما، چاہے جانوری بی، چاہے انسانی بی، آئی ءِ گوما شری کنے، اللہ تعالی ایشی بھی اجر و ثوابانا عطا فرمائیں۔ فرمائیتی، کرو مہربانی تم روئے زمین پر، کرو مہربانی تم روئے زمین پر، خدا مہرباں ہوگا عرش بریں پر۔ منی محترمیں دوستاں، من تو زمین ءِ سرا یکی دومی ءِ سرا رحم کناں، یکی دومی ءِ کارا را شر کناں۔ اللہ رب العالمین ءَ اے ادا، انچو پسند بی کہ رب العالمین عرش بریا چی وتی رضا اعلانا فرمائنی۔ اللہ دگرے گوما نیکی کنگ سک باز پسند ایں۔ یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم انصاری صحابی باغ توکا شو، پلی توکا شو، آودا یک اشتری بستگا، اشترا وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرا دیست، حن وذرفت عیناہ، آ اشتر گروگا لگے، اللہ نبی کرا شکایت کنگا لگے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما اشتر نزدیکا شو۔ اشترے سرا واجہ دست پر مشت۔ واجہ جست کو کہ من رب هذا الجمل، اے اشترے مالک کئیں؟ تو یک مردیا گو کہ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اے اشترے مالک مناں۔ تو اللہ نبیا فرمائیں، افلا تتقی هذه البهیمة؟ اے نوجوان، تو اللہ کرا اے اشترے بارا پرچا نہ ترسے؟ اے اشتر اللہ اشرا بلائیں طاقتے داتا۔ اے اشتر وتی مستی توکا بے آئی انسان داشت نہ کنتیں۔ لیکن قرآن کریم توکا رب العالمین فرمائیں، وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون۔ کہ رب العالمین اے جانورانا شمے پابند بنائینتا، اشتر شمے پابند بنائینتگاں، گوک شمے پابند بنائینتگاں، پس شمے پابند بنائینتگاں، تمامی کائنات شمے پابند بنائینتا، لیکن شمارا لوٹی کہ جانورانی گوما شری بکنے، نیکی بکنے۔ واجہ فرمائیں، اے نوجوان، اے اشتر منی کرا تئی شکایتا کنگا ایں۔ اے اشتر گوشگا ایں، انک تجیعه وتدعبه، کہ تو اشیارا کار زیادہ بندگائے، نان کم دئیگائے، کار زیادہ بندگائے، ننگار زیادہ دیگائے اشے گوما، لیکن تو اشیارا کاہ و چارہ کمو دیگائے۔ اے اشتر تئی شکایت کنگائے منی کرا۔ اے نوجوان، اللہ کرا بترس اے اشترے بارا۔ منی محترمیں دوستاں، اللہ تعالی منا اور ترا ہما پیغمبر کہ عطا فرمائینتا، آ پیغمبر صرف جانورانی سرا مہربان نہیں، صرف انسانانی سرا مہربان نہیں، بلکہ دنیا ذرہ ذرہ واسطہ اللہ نبی مہربان ہے۔ من گوشگا اتوں کہ اشتر، اے گوک کیا بھئی مئے پابند بنائینتگا؟ زورے گوما بوشے، کیا پابند بنائینتگا؟ زورے گوما، اللہ۔ گڑا من تو اللہ رضا خاطرا وقتی کہ نیکی کناں، گڑا اللہ تعالی اجر و ثواب عطا فرمائینیت۔ من گوشگا اتوں کہ رب العالمین منا اور ترا انچیں یک نبی عطا فرمائینتا، نبی ذات بھی با کمال، نبی حسن و اخلاق بھی با کمال۔ فرمائیتی، نبی ملا تو زمانے میں لاجواب ملا، نبی ملا تو زمانے میں لاجواب ملا، اوروں کو تارے ملے اور ہم کو آفتاب ملا۔ منی محترمیں دوستاں، اللہ دنیا توکا جناب ابراہیم را بھی دیم داتا۔ اللہ دنیا توکا جناب موسیٰ را بھی دیم داتا۔ اللہ دنیا توکا جناب داوود را بھی دیم داتا۔ اللہ دنیا توکا جناب سلیمان را بھی دیم داتا۔ لیکن ہچ پیغمبر واسطہ اللہ اے وڑ نہ گو۔ منی ورتی پاکیں پیغمبر، یک واحدیں پیغمبری کہ رب فرمائنگائیں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے منی محبوبیں پیغمبر، ما ترا را دنیا والانی واسطہ مہربانی پیغمبری کتا دیم داتا۔ ہر پیغمبر وقتی کہ تکلیف انتہا بیتی، گڑا آ پیغمبر بد دعا کن۔ چی کنتی بھائی؟ منی ورتی پیغمبر ہمائیں تکلیف سرا تکلیف سگگائیں، لیکن بد دعا نہ کنگائیں۔ اے پیغمبر اللہ منا اترا داتا۔ اے انسانانی سرا بھی مہربانی، جانورانی سرا بھی مہربانی۔ ما گوشگا تو ہر کارے اللہ رضا خاطرہ کنگ بی بی، اللہ تعالی آ کارے قدردانیا کنتے منی عزیزاں۔ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ نبی زمانہا، مے زمانہا یک مردے ہستا، سکیں غریبیا۔ اے مرد یک رندے لوگا شو، وتی لوگیا را، وتی لوگ بانکا را جستی کو، ورگ واسطہ چیزی ہستے یا کہ انا؟ تو آ لوگ بانکا گو، بیا کہ ورگ واسطہ ہچ نیستے۔ خرج الی البریہ۔ حضرت ابو ہریرہ گوشی، اے مرد جنگل نیمگا شو کہ ما جنگلا رہیں، اللہ را توار پر کئیں، اللہ تعالی مے سرا رحم کا، رزق بندوبست فرمائیں۔ اور جنین بھی نیکیں جنینیا۔ اے نیکیں جنینا ارادہ کو کہ ما لوگے توکا اللہ دیما فریاد کئیں، اللہ را توار جئیں۔ بلے نماز وانگا چہ پیسر، اللہ یاد کنگا چہ پیسر، اے جنینا شو ہما لوگے توکا کہ جنتر ہستا آئی تیار کو۔ گوشتی، جب بھی مارا دان ملی، ما جلدی بدرشن آرتے بنائینگا دیر مبیتی۔ شو تندور روک کو، گوشتی کہ آرت کہ ملی، تر کنگا چہ بعد نانے پچگا دیر مبی۔ تندوری بھی روک کو، جنتر بھی ایر کو۔ منی محترمیں دوستاں، دوئیں مرد و جن دعا کنگا لگتاں۔ مرد جنگلا دعا کنگائیں اور لوگ بانک لوگے توکا اللہ دیما دعا کنگائیں۔ گوشگا، اللہم ارزقنا، اے الہ العالمین، مئے رزق بندوبستا بفرمائیں۔ دعا کنگا رب العالمین دیما۔ اچانک جنین چاری کہ جنتر وت سرا وت چلگائیں۔ جنترے دیما ہما گونی کہ ایریں، آ آرتا چی پریں، لوگے درپانا چارگائیں، آ چہ آرتا چی پراں۔ یہاں تک کہ جنین تندور نیمگا رو، تندور ہمینچو نان داری، قدرتا آ تندور توکا نان لگتا تیار بوگا۔ اے جنین حیران بی کہ چوشیں قدرت۔ وقتے کہ مرد لوگا کہ جست کا منی عزیزاں، اے منی لوگ بانک، باری حال کا، اللہ رزق انتظام فرمائیں تا یا کہ انا؟ تو اے جنین گوشگا لگی، ہاں، تئی روگا چی بعد من بھی اللہ کرا دعا کو، اچانک اے جنتر چالو بو، جنترا چی آرت راگا لگے، گونی آرتا چی پریں، لوگے درپ آرتا چی پراں، اور تندورے توکا بھی نان لگتا۔ اے مرد حیران بو کہ اللہ اے وڑی انتظام۔ منی عزیزاں، اے انتظام کنوک کئیں؟ زورے گوما بوشے کئیں؟ اللہ۔ سرد انشاءاللہ بیانا جلدی ختم کناں۔ میں اے یقین گپے گوشگا ہوں۔ میں کرسی سرا نندگا تو نا، شما یقین کنے، سردے وجہ چی منی دنتان سرگا لگتا، بلے من برداشت کو۔ یقین بکنے، میں کرسی سرا نندگا تو نا، سرد بنا اچو محسوس بوگا کہ منی دنتان، کدی کدی سردے وجہ دنتان سرا نا، من لیکن برداشت کو۔ من چارے ما اگر دنتانا بسرینی گڑا شما بھی، شما بھی دل کپی۔ ما ٹینٹ بہ بی گڑا شما انشاءاللہ ٹینٹ بہ ٹینٹ نا انشاءاللہ۔ بگوشے انشاءاللہ۔ نزدیک، نزدیک بہ، نزدیک، نزدیک بہ۔ شما ٹینٹ بہ بے، انشاءاللہ بیان جلدی کٹی۔ وت بھی گرم بہ بے، مارا بھی گرم بکنے۔ اللہ نامہ گرے انشاءاللہ گرم بے۔ فرمائیتی کافی ہے اللہ۔ اردو سمجھے نا؟ کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے، پیر و مرشد ولی و نبی فقط رہنمائی کے لیے۔ کہتے ہو نماز میں ایاک نعبد و ایاک نستعین، پھرتے ہو پھر بھی در بدر مشکل کشائی کے لیے۔ منی محترمیں دوستاں، رزق دیوک کئیں؟ زورے گوما بگوشے۔ مے گو شمے مشکل کشا کئیں؟ منی اور تئی بیماریانی دور کنوک کئیں؟ منی اور تئی شفا دیوک کئیں؟ منی اور تئی حاجت روا کئیں؟ حضرت ابراہیم را آسا چی کیا بچارین؟ حضرت یونس علیہ الصلوۃ والسلام را ماہیگے لاپے توکا چی کیا بچارین؟ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام را چاہے توکا چی کیا بچارین؟ اللہ۔ گڑا ہمیں اللہ اے مرد و جنے واسطہ رزق بندوبست فرمائیں۔ اے مرد شو ہما جنترے نیمگا کہ ما چاری بارے اے جنترے توکا چی چکر رگائیں۔ ما و دان مان نکتا یار کجا چی پیدا کن۔ منی محترمیں دوستاں، وقتی کہ اے مردا جنترے ہما دپیارا چست کو، چارتی، آودا صرف یک غلہ دانے چکر رگائیں ہمیں جنترے توکا، ہما یکیں غلہ دانا چے آر دراگا، گونی پر بوگا، لوگے در پر بوگا، اور تندورے توکا نان لگگا۔ اے بھئی کئی قدرتیں؟ اللہ ء۔ لیکن صوبے سرا وقتی کہ اے صحابی رسول وقتی کہ واجہ کرا رو ہمیں گپے ذکرا کن، اللہ ء نبیا فرمائیں، اے منی صحابی، اگر تو اے جنترے دپیارا چست مکتیں، قیامتا تک اے جنتر چلتگا، قیامتا تک ایشے توکے آرتے دراگ بند نبوتگا۔ ہاں، اے کئی قدرتیں؟ اللہ ء۔ گڑا اے مرد و جنا کئی کرا لوٹے بھائی؟ زورے گوما بگوشے۔ اللہ ء کرا چی لوٹے تے منی عزیزاں؟ ہاں کہ اللہ ء کرا لوٹے، اللہ فوراً آنی کاران شر کو۔ یہ اللہ ء قدرت ہے۔ جناب علامہ اقبال چی فرمائنی؟ گوشتے، پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون؟ بگوشے اللہ۔ پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون، کون دریاؤں کی موجوں سے اٹھاتا ہے سحاب، کون لایا کھینچ کر پچھم سے باد سازگار، اور خاک یہ کس کی ہے، کس کا ہے یہ نور آفتاب؟ سب کچھ کئیں بھائی؟ اللہ۔ منی محترمیں دوستاں، من تو غلہ را، اے دانگا را وقتی کہ زمین توکا دفن کناں، اے زمین توکا، ایشی تقاضا ہمیشی کہ زمین ایشی را بساڑینے۔ لیکن اللہ ءِ قدرت، اللہ ءِ شان، زمین آئی ءَ را نساڑینگائیں، بلکہ آئی ءَ را گل و گلزار کنگائیں، ڈنا در کنگائیں۔ زمین آسنا ساڑینی، انسانا ساڑینی، لیکن ہمیں غلہ دانگا را تو زمین توکا مان کنے، ایشی گل و گلزار کنوک کئیں بھائی؟ اللہ۔ ہمے واسطہ قرآن کریم فرمائے، أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ اے کائنات والا، بگوشے من رب العالمین ءَ را، اے دانگا را شما زمین توکا دفن کنگائے، ایشی در کنوک شمائے یا کہ من اللہ؟ ہما کار کہ اللہ ءِ رضا ءِ خاطرا کنگ بہ بی۔ منی عزیزاں، صحابہ کرام نماز ونت، نماز ءِ ذریعہ اللہ ءِ دیما وتی کارانا شر کنائیں۔ صحابہ نماز ونت، نماز ءِ ذریعہ وتی کارانا شر کنائیں۔ مرچی منی عزیزاں، من تو مسلمان، چلو ءِ میتگ و بازار والاں، منی مات و گہاراں، منی برات و واجہاں، مرچی من تو نماز یلہ داتا، ہمے واسطہ منی و تئی لوگاں چی بیماری در نیاں۔ نماز یلہ داتا، ہمے وجہ کہ مرچی منی تئی لوگاں توکا چی پریشانی در نیاں۔ قیامت ءِ روچا وقتی کہ جہنم والا جہنما رواں، جنت والا جنتا رواں، تو جنت والا یکی دومیا را جست کناں۔ قرآن کریمہ فرمائیں، فی جنات یتساءلون عن المجرمین۔ جنت والا یکی دومیا را جست کناں، مجرمانی بارا، مجرمانا جست کناں، گوشگا لگا، ما سلککم فی سقر۔ مرچی اللہ شمارا جہنم توکا پرچا دیم داتا؟ نو اودا اے مجرم گوشگا لگا، جہنم والا گوشگا لگا، لم نک من المصلین۔ پرچا کہ ما دنیا توکا نماز نہ ونتا، ہمیں نماز نہ وانگے وجہ چی مرچی رب العالمین مارا جہنما دیم داتا۔ جی ہاں، منی مات و گہاراں، منی برات و واجہاں، مرچی من تو نماز یلہ دات، نماز ءَ را پامال کنگا۔ نماز نہ وانگ وجہ چی مجرماں چی گو؟ من نماز نہ ونتا، ہمیں واسطہ اللہ مارا جہنما دیم داتا۔ جناب حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ جہنم توکا یک بلائیں کنڈے استیں، آ کنڈے نامی غی۔ آ کنڈے نام چی بھائی؟ یاد کنے، غی، غین اور یا، غی آ کنڈے نامی۔ قرآن کریمہ فرمائی، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة۔ انبیاء کرام اتکاں، ولی اللہ اتکاں، نیکیں مردم اتکاں، آ نماز پابند اتاں، روچگ پابند اتاں، زکات پابند اتاں۔ آہاں چی بعد پدا لاستی مردم اتک کہ آ اے نماز ءَ را ضائع کو، نماز را چی کو بھئی؟ ضائع کو، نماز نہ ون۔ واتبعوا الشہوات، دنیا توکا خواہشاتانی اتباع کو۔ نو اللہ رب العالمین فرمائیں، ہما مردم کہ نماز را ضائع بکن، نماز را یلہ بداں دنیا کمائینگے وجہ چی، نماز یلہ بداں چک و اولادانی وجہ چی، نماز را یلہ بداں دکان وجہ چی، نماز را یلہ بداں کار وجہ چی، فسوف یلقون غیا، گڑا قیامت روچا ما ایشرا جہنم ہما کنڈ کہ آئی نامی غی، ما یارا ہمائی توکا دور دیا۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اے غی عامیں کنڈے نہیں، بلکہ کنڈے توکا جہنمیانی ریم و ہون یک جاگہ بنتے۔ اے غی کنڈے توکا چی بوگا؟ جہنمیانی ریم و ہون یک جاگہ باں، ہمیشے توکا اللہ بے نماز را دور دنتے۔ اللہ دور دیگا ہمیں کنڈے توکا، پرچا؟ پرچا کہ ایشا نماز نہ ونتا۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ صحب سر بی، بانگ وائے ٹیم بی، مؤذن بانگ دیگائیں، پاد آئے نماز واسطہ، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ منی محترمیں دوستاں، من شمارا یک سوالے کنگ لوٹاں۔ بانگ شروع اللہ اکبر چنچو چکرا پیداکیں؟ چنچو چکرائیں بھائی؟ چار چکرا۔ مؤذن گوشی اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ چنچو چکرا؟ چار چکرا۔ وقتی کہ بانگ والا گوشگا لگی، اللہ اکبر، مشرق والانی واسطہ ایں، دومی اللہ اکبر، مغرب والانی واسطہ ایں، سیمی اللہ اکبر، شمال والانی واسطہ ایں، چارمی اللہ اکبر، جنوب والانی واسطہ ایں۔ تمام کائنات رب العالمین نام بلند بوگائیں۔ بیائے، بیائے نماز واسطہ، بیائے مسجدانا آباد بکنے۔ جنین لوگا نماز بوانا، مردین مسجدانا نماز بوانا۔ اللہ آواز جنگائیں، بیائے مسیتاں آباد بکنے۔ واجہ فرمائیں، یک مسلمان بندئی، یاد بکنے منی براتاں، منی گہاراں، یاد بکنے، مسلمان وقتی کہ صحب بانگ بی، وابا چی پاد میتیں، نماز موانی، چہ ٹیمبا پاد آگائیں؟ روچے دراہگے ٹیمبا۔ چہ ٹیمبا بھائی؟ روچے دراہگے ٹیمبا، پرچہ ای ٹیمبا پاد آگائیں؟ واجہ فرمائیں، وقتے کہ صحب سر بی، بانگے دیگا چی بعد، اے مسلمان وقتی کہ وابا چی پاد نے، شیطان ہمیں ٹیمبا کیتے، سے گک ای انسان گردنا جاں۔ چنچو گکاں بھائی؟ یاد بکنے گپا، چنچو گکاں؟ جیسا کہ تو مولوی صاحب کرا روے، ای بندیکا دم بجاں۔ مولوی صاحب گوکی جاں دمے کاں، گوکی جاں دمے کاں، گوکی جاں دمے کاں۔ واجہ فرمائیں، اے انسان کہ صحب نماز واسطہ پاد نے نا، شیطان کیتی چہ گردنا سے گوک جاں۔ اور سہیں گوکاں شیطان دم کاں۔ شیطان دم چیے؟ شیطان گوشگا لگی، علیک لیل طویل فارقد۔ اے انسان، وپس، انگا شپ بلائی۔ بخاری شریف حدیث ہے۔ شیطان چی گوشی؟ علیک لیل طویل فارقد، وپس، انگا شپ بلائی۔ یہ انسان بھی، ہاں، کمبلا پر دا۔ دمادم مست قلندر، کمبلا پر دیا گئے سب کچھ اندر۔ کمبلے توکائیں گرمیں۔ شیطان ءَ گو بوپس، اولی گوکے جا، دومی گوکے جا، سیمی گوکے جا۔ نو اللہ ءِ نبی ءَ فرمائیں، ہما انسان وقتی کہ صبح ءِ نماز ءِ واسطہ پاد کیتی، اے گوشگا لگی، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ اے الہ العالمین، تمامیں تعریف تئیاں کہ تو منارا یک موتیں وابیا چی پاد کو۔ یا اللہ، اے تعریف تئیاں۔ اولی گوک پچ بیتے۔ وقتی کہ انسان رو وضو کن، وضو کنگا چی بعد دومی گوک پچ بیتے۔ وقتی کہ انسان مسجد نیمگا رو نماز وانگ واسطہ، تو آ سیمی گوک پچ بی، شیطان ناراض بی اور رحمان راضی بیتے۔ بھئی، مرچی اچ بعد کے کے اللہ را راضی کن؟ دستا چست کنے۔ کے کے صبح نماز رو انشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا وعدے پکا بہ بے۔ وعدے چی بہ بے؟ پکا۔ صبر کن، ایشی اچ بعد دگہ حدیثی پدا وانی۔ اور ہما مردم کہ وابا چی پاد نے، منی عزیزاں، حدیث الفاظاں، ہما مردم کہ وابا چی پاد نے، صبح نماز نوانی، روچے دراگے ٹیما پاد آگائیں۔ واجہ فرمائیں، ہمے ٹیما شیطان اے مردے گوشے توکا مس کنتے۔ اے منی گپ نیاں، جلال الدین ءِ واجہ ءِ گپاں۔ شیطان کہ ایشی گوش ءِ توکا مس کن، گوشی شریا بوپس۔ واجہ فرمائیں، اے خبیث النفس، اے بلائیں بدبخت، وابا چی پاد نیات۔ اللہ ءَ ناراض کو، شیطان ءَ راضی کو، اے بلائیں بدبخت۔ اور صحابہ کرام نماز شیدا اتاں، وضو شیدا اتاں۔ اللہ اکبر۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یک رندے وضو کنگا ہا۔ شما بھائی سرد کنگا ہیں، سک سرد ہے نا؟ ہاں بھائی، اگر شما چہ بیان بکٹین گڑا ما آخری حدیث بیان کے کٹین نہیں۔ بھائی، کے کے گوشی بارے بیان بکٹین، دستا چست کنے؟ بیان بکٹی مکٹی بھائی۔ اللہ ءِ نبی یک رندی وضو کنگا، بچارے صحابانی محبتا۔ اللہ ءِ نبی، من گوشگا تو ہر ہما عملی اللہ ءِ رضا ءِ خاطرا کنگ بی بی، اللہ ءِ قدردانیا کنتے، اللہ ءِ کرا یہ بلائیں درجہ۔ اللہ ءِ نبی وضو کنگا، وضو ءِ ٹیمنی آپ ریچا، اے صحابہ کرام دیما پیداک اتاں۔ ہما وضو ءِ آپ صحابہ جلا ریچگی نیلگاں، صحابہ آ آپانا کھینچ کنگا ہاں۔ اور صحابہ کرام ہمیں آپانا زورگاں، یکے وتی دیما مشگائیں، یکے وتی بدن لگاشگائیں، یکے وتی سرا پر ریچگائیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، ما یحملکم ھذا؟ اے منی صحابہ کراماں، آ کجام چیزے کہ شمارا اے گپ ءِ سرا بر انگیختہ کنگائیں کہ شمئے اے آپانا زورگائے، وتی جسمارا مشگائے، دیمے سرا مشگائے، سرا پر ریچگائے؟ گڑا صحابہ کراماں جواب دا، حب اللہ و رسولہ، اللہ اور آئی رسول محبتیں کہ ما اے وڑ کنگا۔ کئی محبتیں بھائی؟ اللہ اور آئی رسول محبتیں۔ گڑا منی عزیزاں، واجہ فرمائیں، اے منی صحابہ کراماں، اگر شما لوٹے کہ اللہ اور آئی رسول مئے گوما محبت بکاں، گڑا شما سے کار بکنے۔ چنچو کار؟ سے کار بکنے، اللہ بھی شمئے گوما محبت کاں اور اللہ نبی بھی شمئے گوما محبت کاں۔ اولی کار چی؟ فرمائیتی، فلیصدق حدیثہ اذا حدث۔ وقتی کہ گپ جنے گڑا راست بگوشے، دروگ مبندے۔ گپ جنے چی بگوشے؟ راست بگوشے۔ تو کہ راست گوشے، گڑا اللہ بھی راضی بی، اللہ نبی بھی راضی بی۔ اللہ بھی شمے گما محبت کن اور اللہ نبی بھی محبت کن۔ مرچی ما بچارا، ما راست زیادہ گوشگا یا دروگ زیادہ بندگا؟ ہاں؟ مرچی ما بچاراں، مرچی ما مسلمانانی پچگاں کپاں، دگرے نامے گرگ مارا وش بی، غیبت کنگ مارا وش بی، دگرا را بہتان جنگ مارا وش بی، مزا کیتے۔ مے مات و گہار، منی برات، مے گو شمے مرچی مشغلہ بنتا۔ من تو ای نہ سوچاں کہ چونیں بلائیں گناہے۔ دو براتاں میڑینگا ہاں، دگرے پشتا دروگ بندگاں، گندے مارا دگرے بارا گپے رسی نا، مارا مزا کیت۔ منی عزیزاں، حق ءِ دو قسم۔ چنچو قسم حق ءِ؟ دو قسم۔ یکے را گوشاں حقوق اللہ، یکے گوشاں حقوق العباد۔ اے گندے من تو نماز وانا، اے حقوق اللہ ایں۔ روچگ دارا، حقوق اللہ ایں۔ زکات دیا، حقوق اللہ ایں۔ اگر تو گندے حقوق اللہ یلہ دا، اے تئی اور اللہ معاملہ ایں۔ اللہ بلوٹی معافی کن، لیکن تو دگرے غیبتا کنے، دگرے پشتا دروگ بندے، دو برات، دو گوار، دو برات و گوار مڑینے، چغل خوری کنے، ہاں، دگرے بہتان بندے دگرے پشتا۔ اللہ، اے حقوق العباد ایں، ایشی اللہ کدی بھی معاف نہ کن، جب تک ہم انسان معاف مکن۔ منی پشتا یکی دروگ ببندی، پدا کے منارا گوشی من تی پشتا دروگ بستا؟ کدی بھی نہ گوشی۔ من تی پشتا دروگ بندی، کدی بھی ترا نہ گوشی۔ گوشی اللہ کدی بھی معاف نہ کن۔ اللہ اکبر۔ واجہ فرمائیں، اے منی صحابہاں، شما زانے کہ امیر کئیں اور غریب کئیں؟ غریب کئیں، مفلس کئیں؟ صحاباں گو، مئے نظرانی توکا مفلس ہمائیں کہ آئی پیسہ مبی، گاڑی مبی، بلڈنگ مبی، جائیداد مبی۔ واجہ فرمائے، تی غریبی نہیں۔ غریب ہمائیں کہ قیامت روچا کے، شر گوش بدارے منی مات و گوہاراں براتاں، غریب ہمائیں قیامت روچا کے، واجہ فرمائیں، کوہ احدا چہ گیشتر آئی نیکیاں، نماز نیکی، روچگ نیکی، زکات نیکی، نیکیانی انبار لگتا۔ لیکن دومی نیمگا ایشی وامدار کاہاں۔ یکے کہ گوشی، یا اللہ، ایشا منی پشتا دروگ بستا۔ یکے کہ گوشی، یا اللہ، ایشا منی غیبت کتا، ایشا چغل خوری کتا، ایشا منا و پلانیا را ناراض کنائینتا۔ اللہ گوشی، ایشا نیکیاں چست کنے آئی بیتی۔ ایشا وامدار باز بنتے۔ انچو انچو کنان، وامدار پیدا کن، ایشے نیکی کٹاں، بلے ایشے گناہ ختم نباں۔ گڑا اللہ گوشی، ہمے وامدار کہ اتکگاں، ایشی کرا دگہ و نیکی نیستیں، نو ہما وامدارانی گناہ بزور، ایشی سرا بلڈے۔ ہاں؟ پدا اللہ گوشی، اے فرشتہاں، ایشی کرا نیکی ہچ نی، ہشکیں گناہ، دگرانی گناہ بھی چہ بڈا ہاں، ایشی را گران بکنے، جہنما ببرے۔ چونیں بلائیں گناہے۔ مرچی ما، فلیصدق حدیثہ اذا حدث، واجہ فرمائیت، گپ جنے راست بگوش، دروگ مبند کسی پشتا۔ چغل خوری مکن۔ منی براتا، مرچی ادا عزم بل جزم بکنے، مرچی اچ بعد ما کسی پشتا دروگ نہ بنداں انشاءاللہ۔ مرچی بعد ما کسی چغل خوری نہ کناں انشاءاللہ۔ دگرے سرا بہتان نہ بنداں انشاءاللہ۔ واجہ فرمائیں، واجہ فرمائیں، تو یک مسلمانی عیبارا چیر بدے، بلے چاہے عیب آئی توکائیں، بلے چاہے غلطی آئی گیں، برائی ہمائی گیں، تو آئی عیبارا چیر بدے، اللہ تعالی دنیا و آخرت تئی عیبانا چیر دنتے۔ اگر تو دگرے عیبانا ڈنا بکنے، منی مات و گوار و براتاں شر گوش بدارے، من تو دگرے عیبا ڈنا کناں، اللہ نبیا فرمائیں، اللہ تعالی ہما مردم کہ دگرے عیبا ڈنا کن، اللہ آئی نشتگیں لوگا رسوا کن، یلہ دنتے۔ توبہ کنے منی عزیزاں۔ واجہ چی فرمائیں، اگر شما گوشے اللہ اور آئی رسول مئے گوما محبت بکنن، گڑا راست بگوشے۔ اور دومی اللہ نبیا فرمائیں، ولیؤد امانتہ اذا اؤتمن۔ شمے کرا وقتی کہ یکی امانت ءَ را ایر کن، گڑا امانت ءِ توکا خیانت مکنے۔ دگرے مالا بغیر اجازت ءَ مورے منی عزیزاں، دگرے مالا بغیر اجازت ءَ مبرے، استعمال مکنے۔ یکے ءَ تئی کرا سور ایر کو، یک سالے ءَ چی بعد ات، گوشی منی ہما مالاں بدے، تو گوشے کجا؟ منی کرا تو کدی ایر کتا؟ تو لشکر دروگ بندے، قسم ورے۔ مرچی چنچو مردم منی عزیزاں، مال ءِ پشتا، زمین ءِ پشتا وتی زندگیاں تباہ کنگا۔ دروگیں قسم ورگا، وتی ہپت پشتا را برباد کنگا منی عزیزاں۔ واجہ فرمائیں، یکی شمے کرا امانت ایر کا، امانت ءِ توکا خیانت مکنے، گڑا اللہ اور آئی رسول شمے گوں محبت کا۔ اور سیمی اللہ ءِ نبی فرمائیں، وَلْيُحْسِنْ جَارَ مَنْ جَاوَرَهُ۔ اور شما لوٹے کہ اللہ اور آئی رسول شمے گما محبت بکنا، گڑا شما وتی ہمسائگے خیالا بدارے، ہمسائگے گما شری بکنے۔ تئی یک ہمسائگے، تو آئی گما نیکی بکن، آئی ہمسائگ لوٹی تئی گما نیکی بکن۔ اے دنیا ءِ بھئی، ادا عزت دیے، عزت زورے۔ اگر من کسی عزت نہ کن، گڑا منی عزت بھی کس نہ کن۔ اگر من یکے عزت کن، منی بھی عزت کنا۔ اے ہمسائگاں، یکی دومی خیال بدارے، یکی دومی عزت بکنے، گڑا شما رخ کنے۔ واجہ فرمائیں، اے سے کار ہر کا بکن۔ اولی، گپ جاں راست بوشی، سبق یاد کنے نا۔ گپ جاں راست بگوشی، امانت ءِ توکا خیانت مکن، اور وتی پڑوسیانی ہمسائگانی خیال بداری، اللہ اور آئی رسول آئی گوما محبت کنتے۔ بس آخری گپے، اللہ ءِ نبی یک رندے فرمائیں، اے منی صحابہ، من شمارا بگوشی یک انچیں عملے کہ اللہ تعالی شمے درجاتاں بلند فرمائینی۔ آخری گپے، بس یہ گوش بدارے، سبق کا یاد بکنے۔ منی عزیزاں، یہ بیان بنا، اشانی توکا چیزی بزورے پاد بیائے۔ اشکی ای نہیں، باندا یکی ترا جست کن، باندا یکی جست کن۔ گونڈو تئی نام کئے؟ شاہ نواز۔ شاہ نواز یکی جست کن، دوشی مولوی صاحب اتکا بوتا، چی گپ؟ آئی سک وش بیان کتا گوشی۔ شاہ نواز چی گوشی؟ وش بیانی کتا۔ آ سنگتی جست کن، چی بیانی کتا؟ نو ایشرا ہچ یاد نہیں۔ گڑا ہمیدا یاد بکن کہ مولوی صاحب چی گپ جتا، مارا چی نصیحتی کتا۔ منی عزیزاں، گھنٹہ یہ بیان ضروری نہیں، اصل عمل ہے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ وعظ و نصیحت کم و بی بی، لیکن عمل بی بی، ہمیشی توکا اللہ برکت۔ تو عمل کنے، اللہ منا بھی ثواب دن، ترا بھی ثواب دن۔ اگر نہ، گڑا منی بدا ہوشکا گوٹ شو، شما بدا ہوشکا سردی سرا نشتے۔ عمل کنن نا انشاءاللہ۔ آخری حدیث عمل نیت گوش بدار۔ واجہ فرمائے تے منی صحابہ، شمارا ما انچیں عمل گوشی سے، ای عملاں بکنے، اللہ تعالی جنت توکا شمے مقام و درجہ بلند فرمائنیتے۔ اولی واجہ فرمائیں، اسباغ الوضوء علی المکارہ۔ سردی زمانہ صوبہ تو کمبلا را یلہ دیے، پاد کائے پہ وضو واسطہ۔ تو کہ وضو کنے، اللہ رے وضو کنگ انچو دوست بی، جنت توکا تی درجانا بلند فرمائیں۔ ٹیم نیست ورنہ ایشی بلائیں تفصیل ہے۔ صحابانی واقعاتاں، نبی واقعاتاں، ٹیم نیست، سرد۔ وضو کنے نماز واسطہ، اللہ تعالی تی درجاتا بلند فرمائیں۔ ای عامیں گپ نیا۔ گندے اعلان بی بی، ہرکا باندا صبح سرا وضو کا، یہ 10,000 کلدار ملی۔ اے لوگے توکا، منی لوگے توکا، مدرسے توکا، کس پش نہ کپیت، سجا پاد کا وضو کنا۔ اولی چی؟ وضو بکن، اللہ تی درجاتا بلند فرمائیں۔ اور دومی واجہ فرمائیں، وضو ءَ چی بعد، وکثرۃ الخطی الی المساجد۔ پد ایشا چی بعد قدم بجا، وتی پادانا قیمتی بہ بنائینی، مسجد نیمگا برو پہ نماز واسطہ۔ رب العالمین ای قدم جنگ انچو دوست باں کہ رب العالمین جنت توکا ایشی درجات و مقاما بلند فرمائینیتے۔ اے کسانیں گپے، منی عزیزاں، منی وتی دنیا ءِ چم پچ بنت، اے بند باں۔ گڑا من تو زاناں قبر ءِ توکا۔ عربی شاعر چی گوشی؟ گوشی وقتی کہ تو میدان توکائے، تو اے ٹیم نزانے چی بیگائیں، لیکن وقتی کہ میدان صاف بی، تی چم پچ با، تو آودا گڑا زانے کہ ما کٹتا یا کہ ما آر داتا۔ من عزیزا، اے دنیای چم پچا نا، اے دوت تا سجا۔ دوت گندے چو دمانگا گار بی، اے دنیا بی انچو گار، پنا۔ اصلی چم کہ پچ باں تو زانے، گڑا منی بری پادے چیرا گوڑا یا کہ ہری، بری ہر شتری گوڑا۔ زورے گوما۔ گوڑا شتری نا۔ گڑا اصل عمل بکن، اصلی عمل بکن، ترا گوڑا آ سوار کا جنتا بارتے۔ اولی عمل چیا؟ وضو بکن، اور دومی عمل وضو ہمراہیا، اے پادانی گوما مسیتا برو۔ اور پدا سیمی عمل اللہ نبی فرمائے، وانتظار الصلاة بعد الصلاة، نماز پدا تو انتظار کنے، اللہ نماز انتظار، انگا نماز نبوتا، تو نماز انتظار کنگائے، اللہ رئی نماز انتظار انچو دوست بی کہ اللہ تعالی تی جنت توکا درجاتانا بلند فرمائنی۔ اے گرانیں کارے؟ ان چنچو عمل بوتا؟ سے۔ اولی بگوشے کیا یاد ہے بھائی؟ دست نماز گرگ، دومی مسیت روگ، سیمی نماز انتظار کنگ۔ بھائی پدا گوشانے کنے، یاد کنے۔ اولی چی؟ وضو کنگ، دومی مسیت روگ، سیمی نماز پدا اودے انتظار کنگ۔ اللہ تعالی قیامت روچا جنت توکا تی درجاتانا بلند فرمائنی۔ اے چندے نصیحت اتاں۔ اللہ تعالی منا اور شمارا عمل کنگے توفیق بدا۔ منی عزیز، اصل عمل ہے۔ من تو کیارا راضی بکنا بھائی؟ اللہ را۔ پرچے کیا داتا؟ جی، یکے دعائے واسطہ گوشتہ کہ دعا بکنے کہ منی براتار اللہ تعالی چک و اولاد عطا بفرمائنی۔ ما شما دعا کنن انشاءاللہ۔ اللہ مالک۔ اللہ گوشی، قال ربکم، اللہ تعالی وت فرمائنی قرآن کریم توکا، سورہ مومن توکا، قال ربکم، شمے اللہ گوشگائیں۔ کے گوشگائیں بھائی؟ ادعونی استجب لکم، منی کرا دعا بلوٹے، من شمے دعانا قبول فرمائنی۔ یک صحابی یا یک دیہاتی یا واجہ را جست کو، اے اللہ نبی، مے اللہ نزدیکی یا کہ دور ہیں؟ ما اللہ را آستے توار بجنا اللہ اشکا یا کہ زورے گوما توار بجنا؟ اللہ تعالی قرآن کریم آیت را دا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي، اے منی پاکیں پیغمبر، منی بارہا تی صحابی جست کنگائیں، بگو فإني قريب، من اللہ شمے گٹے رگاں چی بھی قریب تروں، نزدیک تروں۔ من تو کیا چی لوٹاں بھائی؟ اللہ چی۔ اللہ چی لوٹاں، اللہ تعالی دعا قبول فرمائیں۔ بوانے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ بھائی سجا بوانے، کس خاموش مبی۔ ملوک گانا جنگا لج نہ کنا، گڑا من تو کلمہ وانگا پرچا لج کنا؟ زورے گوما بوانے۔ بوانے لا الہ الا اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمیں وڑے مردم منا سک دوست بی، زورے گوما۔ ماشاءاللہ، چلو والا، ہاں۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ بنا جو ماٹی سے آدم تو شکر کرتا ہے۔ اللہ بھئی حضرت آدم علیہ السلام چیے گوما بنائیں تگا؟ آکے گوما۔ اللہ وقتی کہ حضرت آدم را نا آکے گوما بنائیں تو حضرت آدم بھی اللہ شکر گے۔ منی عزیزاں، واجہ معراج را اللہ تعالی چوکی عطا فرمائیں تا۔ واجہ معراج کئی شکرا بگی بھائی؟ کئی شکرا گرے؟ زورے گوما۔ بنا جو ماٹی سے آدم تو شکر کرتا ہے، زمین سے آئی صدا لا الہ الا اللہ، بوان لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ جی لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ رکھا جب آقا نے مٹی میں اپنا پہلا قدم۔ منی اور تئی پاکیں پیغمبرا وقتی کہ مکہ سرزمین سرا اولی سرا وتی قدم مبارکا را ایر کو، گڑا زمینا چی بھی ہمیں آواز درد، بگوش سبحان اللہ۔ رکھا جب آقا نے مٹی میں اپنا پہلا قدم، زمین پہ غل یہ ہوا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ خدا کا گھر بھی ہے مٹی میں اور مدینہ بھی۔ اللہ لوگ کجائیں بھائی؟ زمین سرا بگوشے، اللہ لوگ کجائیں؟ مدینہ بھی کجائیں؟ خدا کا گھر بھی ہے مٹی میں اور مدینہ بھی، یہ ہے زمین کی بقا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ہمک داعی شوقیں کہ رب نام بگیت۔ ہر انسان جذبہ و شوقیں کہ اللہ نام بگیت۔ کئی ناما؟ زور گوما بگوشے، جذبہ گوما بگوشے، شوق گوما بگوشے، دل جہلانکیا بگوشے، اللہ۔ ہمک داعی شوقیں کہ رب نام بگیت۔ جلال الدین وڑا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ماشاءاللہ۔ جی لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ محمد رسول اللہ۔ اللہ تعالی منا اور شمارا عمل کنگے توفیق عطا فرمائے۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، اللہ پاک واجہ را، واجہ تئی نام کئے؟ باقر علی۔ واجہ باقر علی، اللہ تعالی جزائے خیر بداں۔ اللہ تعالی واجہ عمر و زندگی توکا برکت عطا بفرمائنی۔ اللہ تعالی مئے گو شمئے درسینانی عمر و زندگی توکا برکت عطا بفرمائنی۔ مئے گو شمئے مات و گوہارانی عمر و زندگی توکا اللہ برکت عطا بفرمائنی۔ واجہ معراج احمد ءَ اے پروگرام ءَ را برجا داشتگا، اللہ تعالی واجہ را چک اولاد عطا فرمائیتا۔ واجہ چک واسطہ بھی دعا بکنے، اللہ تعالی یرا بابرکتیں زندگی، وشیں زندگی عطا بفرمائنی۔ گونڈوانا مات و پتانی دلانی سردی اور چمانی نور بہ بنائنی۔ منی ہمے گوہارا کہ دعائے درخواست کتگا کہ منی براتارا اللہ تعالی چک و اولاد بدا۔ دعا بکن اللہ تعالی کل مسلمان ہر کسا کہ سور کتا چکے نے، اللہ تعالی آئیر نیک و صالحیں چک و اولاد عطا بفرمائنی۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. يا ذا الجلال والإكرام، يا حنان يا منان، وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے الہ العالمین، مئے وازانی گوشگ و گوشدارگانا وتی بارگاہ قبول بفرمائیں۔ یا اللہ، مئے مات و گوہار دورا چہ اتکگاں، درسنانی آہگاں وتی بارگاہ قبول بفرمائیں۔ منی برات دورا چہ اتکگاں، یا اللہ، درسنانی آہگاں قبول بفرمائیں۔ واپسی ہمے درسیں مات و گوہارانی براتانی حفاظتا بفرمائیں۔ یا اللہ، وشی و سلامتی نازل بفرمائیں۔ یا اللہ، دنیا توکا ہر مسلمان پریشانیں، پریشانیں دور بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان بیماریانا شفای کاملہ عطا بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان وامداریں، تو ان واما چہ غیبا چہ ادا بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان حاجت مندیں، ضرورت مندیں، یا اللہ، وتی غیبی خزانہ چی مئے حاجت روائی بفرمائیں۔ یا اللہ، غیبی خزانہ چی مئے مسئلہاں حل بفرمائیں۔ یا اللہ، وشی و سلامتی نازل بفرمائیں۔ ہر قسم غماں چی مارا نجات عطا بفرمائیں۔ ہر قسم بیماریاں چی مارا نجات عطا بفرمائیں۔ یا اللہ، واجہ معراج احمد را تو چکی عطا فرمائیں تا، چک نام یا اللہ باز بابرکت محمد ایر کتا۔ یا اللہ، اے گونڈوارا حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا روگ توفیق عطا بفرمائیں۔ منی ہما گوہارا یا اللہ دعائے درخواست کتگا، یا اللہ تو اے براتارا چک و اولاد عطا بفرمائیں۔ یا اللہ، مئے درسنا را یا اللہ مارا وشیں زندگی عطا بفرمائیں۔ یا اللہ، مئے عمر و زندگیاں توکا برکت عطا بفرمائیں۔ مئے مات و پتانی عمر و زندگیاں توکا برکت عطا بفرمائیں۔ یا اللہ، مئے پریشانیاں دور بفرمائیں۔ یا اللہ، مدارس و مساجدانا دن دگنی رات چگنی ترقی عطا بفرمائیں۔ یا اللہ، علماء کرامانی حفاظت بفرمائیں۔ یا اللہ، مئے مات و گوہارانی حفاظت بفرمائیں۔ منی برات و واجہانی حفاظت بفرمائیں۔ تمام مسلمانانی حفاظت بفرمائیں۔ مئے ہمینچو مرحومین دنیا توکا رخصت بوشگ سوزگاں، یا اللہ، تو آنی قبراں جنت باغا چی باغ بفرمائیں۔ آؤکیں مراحلانا آسان بفرمائیں۔ قبراں نورا چی پر بفرمائیں۔ قیامت روچ مارا درسینا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار نصیب بفرمائیں۔ واجہ قرب مارا نصیب بفرمائیں۔ واجہ دستاں چی مارا آب حوض کوثر عطا بفرمائیں۔ یا اللہ، دنیا توکا مارا قرآن سرا عمل کنگے توفیق عطا بفرمائیں۔ یا اللہ، ما دنیا توکا واجہ نقش قدم سرا روگے توفیق عطا بفرمائیں۔ یا اللہ، مئے پریشان دور بفرمائیں۔ یا اللہ، مارا ہر قسم بیماریا چی، کوریا چی، کریا چی، لنگیا چی، منڈیا چی، یا اللہ، مئے حفاظت بفرمائیں۔ یا اللہ، ہر قسم بیماریا چی نجات عطا بفرمائیں۔ یا اللہ، منی ہما برات، ہما گوہار لوگاں یا اسپتالاں بیماراں، تو آناں شفا عطا بفرمائیں۔ یا اللہ، وشی و سلامتی نازل بفرمائیں۔ یا اللہ، ہمینچو خیر واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹتا، خیر مارا عطا بفرمائیں۔ یا اللہ، یا اللہ، ہمینچو برات ضرورت منداں، حاجت منداں، یا اللہ، غیبی خزانہ چی مئے مشکلاتاں حل بفرمائیں، مسئلہاں حل بفرمائیں۔ یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، یا ارحم الراحمین۔ امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء۔ یا قاضی الحاجات اقض حاجتی، یا قاضی الحاجات اقض حاجتی، یا قاضی الحاجات اقض حاجتی۔ یا وهاب هب لنا من نعمة الدنيا والآخرة، یا وهاب هب لنا من نعمة الدنيا والآخرة۔ انت المستعان وعليك البلاغ، لا حول ولا قوة الا بالله العلي العظيم۔ صلى الله تعالى على حبيبه محمد وآل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.